بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں ہاں سیف اللہ راہگیر تے تساں ݙیہدے پئے وے راہگیر آفیشل۔ ایں ٹائم اساں میاں نیاز رسول مکوال صاحب نال ٻیٹھے ہیں، جو کہ مانکا بھٹہ دے وائس چیئرمین، سابقہ وائس چیئرمین ہن۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہے بھائی جان، ٹھیک ہو، خیریت ہے؟ الحمدللہ، اللہ دا شکر ہے، بالکل ٹھیک۔ جناب ٹھیک ہن، بالکل فٹ ہن؟ الحمدللہ، شکر ہے اللہ پاک دا۔ اچھا، اساں سب توں پہلے تہاݙے شکر گزار ہیں کہ تساں ساکوں اپݨا قیمتی وقت ݙتے وے۔ تساں تعلیم دے متعلق اپݨی کوئی ہسٹری ݙساؤ۔ جی سر، تعلیمی ابتدائی تعلیم تاں اساں پرائمری دی تعلیم، ابتدائی تعلیم اساں شاکر اکیڈمی جو حاصل کیتی ہے۔ جناب منظور حسین شاکر صاحب مرحوم، استاد قربان صاحب، ذوالفقار صاحب، عباس صاحب، اے ہوں ویلے مشہور ہن، ہوں ویلے اے ساݙے استاد ہن۔ پرائمری تعلیم اتھوں حاصل کیتی ہے سے۔ اوندے بعد مڈل تعلیم اساں جمیل صاحب مثالی سکول جو حاصل کیتی ہے سے۔ اوں ویلے ساݙے کرم علی صاحب، سجاد صاحب، اے خورشید صاحب ہوندے ہن، حفیظ شاکر صاحب۔ ول اوندے بعد اساں، مڈل دے بعد اساں جیڑھا نا میٹرک دی تعلیم اساں زکریا سکول حاصل کیتی ہے، زکریا ہائر سیکنڈری سکول مظفر گڑھ، استاد سلیم صاحب۔ اوندے بعد اساں، اوندے بعد جیڑھا نا ایف ایس سی اساں جیڑھا نا، اے اکیڈمی دی ساری اکیڈمک لائف ہے۔ ایف ایس سی دی اساں تعلیم سپیریئر ہائر سیکنڈری سکول مظفر گڑھ وچ حاصل کیتی ہے۔ استاد رؤف صاحب ٻہوں اچھے استاد ہن، انہیں ساݙی ٻہوں عزت کیتی ہے۔ اساں اچھے نمبر ہن ساݙے، اساں میڈیکل دے سٹوڈنٹ ہاسے۔ بس جیڑھا نا بدقسمتی نال ساݙا میرٹ نہیں بݨیا، انٹری ٹیسٹ اوں ویلے ٻہوں مسئلہ ہئی سارے جنوبی پنجاب واسطے۔ جیڑھا نا کئی چھوہر ساݙے جیہے کئی چھوہر ایویں ٹیلنٹڈ چھوہر رہ ڳئے ہن۔ تے اساں وی رہ ڳئے سی انٹری ٹیسٹ وچ۔ ول اساں جیڑھا نا سیکنڈ اٹیمپٹ کیتی نا، ول اساں بی اے سمپل پولیٹیکل سائنس وچ ول ایم اے کیتی ہے۔ ول اپݨے زمیندارے دے وچ آ ڳئے ہیں۔ سوریا جیڑھا نا ابو the system ہوندا، اتھیں ساݙا اپݨا ابو سیاست وچ ٻہوں ایکٹیو ہوندے ہن۔ ول اساں زمیندارے وچ آ ڳئے سے۔ جی۔ تساں سیاست وچ کیویں آئے ہوئے؟ سر، سیاست دا آغاز جیڑھا نا، ابو ساݙے میاں فیض رسول مکوال ٻہوں وݙے سیاستدان ہن، ٻہوں جگرے والے اور ٻہوں ہی جیدار بندے ہن۔ انہیں سیاست کیتی ہے ڈنکے دی چوٹ تے، ٹھیک ہے۔ اساں سیاست تاں انہیں کنے سکھی ہے، انہیں نال رہ ڳئے ہیں، ٹھیک ہے۔ انہیں سیاست جیڑھا نا سارے علاقے وچ مشہور ہے، میاں فیض رسول جیندے نال کھڑدے، مثال طور تے، او دل نال کھڑدا ہے۔ انہیں سیاست کیتی ہے، اتھاں جتنی نوکریاں ہن، جتھاں اتھاں ترقیاتی کم ہن، بھاویں اتھاں اگر ویٹرنری ہاسپٹل ہے، ایں ویٹرنری ہاسپٹل واسطے جیڑھا نا پیر باسط شاہ صاحب ݙتا ہئی، فنڈ ݙتا ہئی میاں خالد کوں۔ میاں خالد کوں فنڈ ݙتا نے کہ موضع بیٹ راوی توں جیکوں ݙے ݙے، زمین جیڑھا ݙیوے، اوکوں ݙے ݙے۔ زمین اتھاں اگر کہیں مکوال نہ ݙتی، ٹھیک ہے۔ اوں ویلے جیڑھے تاں سیاسی، اوں ویلے تاں میاں خضر اوں ویلے کائنا ہئی، ایندے مثال طور تے والد صاحب ہن، تے ایویں باقی وی مثال طور تے جیڑھے مکوال ہن، میاں ریاض ہئی، انہیں زمین نہ ݙتی، انہیں آکھیا یار زمین کیا ہݨ ویٹرنری ہاسپٹل ہوندے۔ ابو کوں پتہ لڳا، ابو اوں ویلے عبداللہ شاہ صاحب جیندے ہن، عبداللہ شاہ صاحب کنے ڳئے، بھئی یار زمین میں ݙینا، کنال زمین دی ݙینا، تساں جیڑھا نا اے پروجیکٹ جیڑھا نا اے واپس نہ کرو۔ عبداللہ شاہ صاحب، باسط شاہ صاحب ہوݨی ولا اے پروجیکٹ ݙتا۔ اڄ ݙیکھو لوکیں دے لکھاں لوک جیڑھا نا ایں ویٹرنری ہاسپٹل دی وجہ کنے جیڑھا نا اپݨے کاروبار زندگی کوں جیڑھا نا چلائی پئن۔ تے اے ٻہوں صدقہ جاریہ ہے۔ ایندے علاوہ اے ساݙا پرائمری سکول کھڑے، ایندی زمین کوئی نہ ݙیندا ہئی۔ ابو جیڑھا نا منصور خان صاحب وزیر مال ہن، انہیں کوں جیڑھا نا بڑی تگ و دو نال زمین ݙتی انہیں۔ تے مثال طور تے اڄ تساں ݙیکھو تاں اگر ہزاراں جیڑھا نا طلبہ طالبات پڑھدیاں پئن۔ تے اے مکوال صاحبان سارے ہوندے ہن عطا قریشی صاحب نال، سارے۔ تے ابو ہوندے ہن نواب صاحب نال۔ تے سارا علاقہ جیڑھا نا سارے ترقیاتی کم ابو کرائے ہن، ٹھیک ہے۔ باقی اے ٻئے سارے مارکا تھی ڳئے، انہیں جیڑھا صرف اور صرف انتقامی کارروائی کرویندے ہن، کہیں کوں ڈھکوا ݙتا، کہیں کوں مثال طور تے کھلے مروا ݙتے، کہیں دی جیڑھا نا دکان بھنوا ݙتی، مشہور ہوندا ہئی مثال طور تے۔ انہیں ایہو کم کیتی رہ ڳئے۔ ہݨ وی مثال طور تے میاں خضر حیات مکوال صاحب، اللہ انہیں کوں زندگی ݙیوے، او ایہو کم رکھی ٻیٹھے مثال طور تے۔ سوال میاں خضر دا ول آسی سوال، اس ٹائم ول تساں اوندا جواب ݙیوائے۔ تے تساں کیونکہ ہک سابق چیئرمین بڑے اچھے کردار دے مالک ہن میاں فیض رسول صاحب۔ تے اوندے سوال دے اتے تساں روشنی پیسو کہ بھئی میاں صاحب دی اتھاں کر سیاست جیڑھی ہے، او کیڑھے لحاظ دی ہے اور انہاں دے کارنامے جیڑھے ہن، اڄ وی ویسے، کیونکہ میں تہاݙے اپݨے یونین کونسل دا بندہ، تے میں اچھے طریقے ڄاݨدا کہ ٻہوں سارے کم میاں صاحب کروا ڳئے ہن، لیکن تہاݙے الفاظوں اساں تہاݙے منہوں سݨنا چاہندے ہیں کہ تہاݙے والد محترم جیڑھے ہن مرحوم، او اللہ انہاں کوں بہشت نصیب کرے، انہاں دی کیا سیاسی زندگی رہی ہے، کیویں انہیں اپݨے اتھاں کر قربانیاں ݙے تے کیڑھے محرومیاں ختم کرݨ دی کوشش کیتی نے، او تساں ݙسو۔ میں او ڳالھ ݙسیندا پیا ہم کہ ساݙے علاقے اچ ٻہوں ہک، یعنی کہ تعلیمی طور ݙسیندا ٻیٹھاں، بی اے سکول ݙتے نے، ایݙو لوکیں دے روزگار واسطے، کیونکہ ساݙے علاقے اچ جیڑھا لوک اتھیں بھیݙ ٻکریاں پلیندن، ٹھیک ہے، جانور پال تے، وچھے پال تے، گزارا والا قربانی تے ویچ چھوڑے نے۔ اڄ انہیں کوں مفت مثال طور سہولت ملدی پئی، انہیں دا ہک کاروبار چلیا پئے، انہیں دی زندگی دی ہک مثال طور انہیں دا گھر دا چولہا جلدا پئے۔ تعلیم دا ݙیکھو، تعلیم سکول ݙتے، ابو ݙتے۔ اچھا، ول غازی کھر کنے ابو جیڑھا نا 1984-85 اچ غازی کھر نال رلے ہن۔ اوں ویلے حلقہ ساݙا یعنی کھرے نال ہئی۔ غازی کھر اتھاں لڑے ہن، ابو غازی کھر نال ہن۔ اے جیڑھی تہاکوں اے سڑک اے جھلاریں تک اے جیڑھا نظردی پئی اے، کیا ناں ہے، ڈی سی پل جھلاریں، اے کیا ناں ہے، ڈیوالا، اے سڑک ابو گھن آئے ہن۔ اے سڑک غازی کھر صاحب ݙتی ہئی، 1984-85 دی ڳالھ ہے۔ اے وی ابو گھن آئے ہن۔ ݙیکھو، ٻہوں وݙا پروجیکٹ ہے، ٹھیک ہے۔ اے ابو دا اے وی کارنامہ ہے، جیڑھا نا غازی کھر اتھائیں کر آئے ہن، ساݙے کنے ابو نے اتھائیں کر جلسہ کیتا نے۔ اوں ویلے تاں یعنی کہ ساݙا بچپن ہے، ابو ݙسیندے نے ساکوں اتھائیں غازی کھر آئے ہن۔ انہاں جلسے اچ اعلان کیتے بھئی میں اگر جیت ڳیا، میں اے تے میاں فیض رسول میکوں جیویں آکھسی، میں اوہو کم ݙیساں۔ ابو اوں ویلے تقریر کیتی، ابو آکھے ساݙا ایہو کائنی، ساݙا ایہو مسئلہ ہے، ساݙا روڈ کائنی، ساݙا جیڑھا نا ایہو روڈ بݨ ویسی۔ اور غازی کھر صاحب اپݨی زبان دا پکا ثابت ایں تھئے کہ الیکشن جیتݨ دے فوراً بعد پہلا کم کیتے، اوں ٻہوں وݙا پروجیکٹ ݙتے۔ اوں اے نہیں ݙٹھا بھئی اے میرا علاقے کوں آخر باقی لڳدے بے ٹراولی تے اے بیلٹ تاں ݙیواں نہ ݙیواں، تاں کھریں دا ٻہوں دور تھیندا ہئی۔ انہیں دی مہربانی، انہیں سب ݙتا ہئی۔ اوندے بعد ابو اتھاں کے نوکریاں جتی وی ہن نا، اے ڄام منیر تھی ڳیا، ڄام شریف تھی ڳیا، ڄام اسماعیل ماڑا صاحب، انہیں دی نوکری، ماسٹر بلال فوت تھی ڳئے شودا، انہیں دی نوکری، انہیں کوں ماسٹر لوایا نے ملک ظفر ودھا صاحب، انہیں کوں نوکری ابو ݙتی ڳئی۔ میں کسے جیڑھے جیڑھے اتھیں کر روزگار والے نا، ٻیا استاد ریاض ودے، استاد ریاض سندیلہ صاحب، جیڑھے جیڑھے مثال طور تے نوکری پیشہ لوگ ودے نا بے ٹراولی اچ، او سارے ابو دے لڳے ہوئے ہن۔ یعنی پچھلی جیڑھی پود ہے، ہݨ والی مثال طور تے اوندے بعد جیڑھے ہݨ آئے تے او ٻئی ڳالھ ہے، ٻہوں گھٹ ہن۔ کہیں نہیں، مکول کہیں نہیں لوایا۔ مثال طور تے کوئی اے نہ آکھسی میکوں میاں خضر لوایا نوکری، کوئی نہ آکھسی۔ یا میاں مثال طور تے میاں خضر دے بارے کوئی آکھ ݙے ساکوں نوکری ݙتی ہے، میں کسے کوئی یاد نہیں، ہک بندے نہ آکھسی، ورنہ ایندے معظم خان صاحب نال انہیں یعنی گھریلو تعلقات ہن، اے نوکری وی کہیں کوں ݙیوا سڳدے ہن مثال طور تے، لیکن انہیں کہیں بندے کوں مثال طور تے نوکری نہیں ݙیوائی۔ مکول کوئی وی آکھ سڳدے مثال طور تے۔ ابو جیڑھا نا انہیں دے ٻہوں وݙی شخصیت ہے، انہیں لوکیں دی خدمت کیتی ہے، ہمیشہ انہیں جیڑھا نا صداقت دی جیڑھا نا ہک زندگی گزار ڳئے۔ کہ اینٹی یا تہاݙا مخالف سمت اچ اگر کوئی ہے تاں ایں ٹائم میاں خضر مکول صاحب ہن، تے ایندی سیاست دے اتے تساں کیویں سمجھدے وے؟ انہاں دی سیاست کوں تساں کیڑھے رنگ نال ݙیکھدے وے؟ میاں صاحب دا الیکشن اساں پہلی دفعہ الیکشن جیڑھا 2013 تھیا نا، ایندا میاں خالد دا۔ میاں خالد دا الیکشن تھیا 2013 اچ، تے اساں جیڑھا نا ملک اصفر گروپ اچ ہاسے۔ اساں جیڑھا نا کشتیاں چلا تے اساں آکھیا ساݙا مکول اچھا پئے، ٹھیک ہے۔ ہوں ویلے ساݙے اختلافات شدید قسم دے ہن، مثال طور تے اساں یعنی کہ برادری نال اختلافات ہن، ایویں جیویں ہوندن سیاسی اختلاف ہن، ٻہوں سخت اختلاف ہن۔ ابو سارے اختلافات اساں بھلا تے جیڑھا نا کھڑ ڳیوسے میاں خالد نال ملک اصفر کوں چھوڑ تے، بھئی جیڑھا نا اساں جیڑھا نا ہک قسم دی برادری دی خاطر بھئی سارے ساݙے جھڳڑے مک ڳئن۔ انہیں ساکوں مثال دے ہتھ پتوں جیا ݙتا بھئی آ تہاݙی مطلب جیڑھا نا بے ٹراولی ہے جتھاں ہوسی، اتھاں کوئی الیکشن میاں فیض رسول لڑسی، میاں نیاز رسول لڑسی، یا میاں جیڑھا نا ریاض میاں، اے فیصلہ ایہے کریسن۔ او الیکشن خودوں جیڑھا نا میاں خالد کوں دھاندلی نال اوں ویلے ہرا ݙتا کہ ورنہ ووٹ تاں ٻہوں پئے ہن، 23، 24 ہزار ووٹ پئے ڳیا ہئی۔ ملک اصفر کوں جیڑھا نا ٻہوں زیادہ محنت کرݨی پئے ڳئی ہے، ہر ڳیا ہئی الیکشن ہک قسم دا۔ لیکن دھاندلی نال چلو جیویں کیویں ملک اصفر جیت ڳیا۔ الیکشن دے فوراً بعد بلدیاتی دا اعلان تھی ڳیا۔ نون لیگ بلدیاتی الیکشن کراوݨ پئے ڳئے۔ اے جیڑھے ویلے بلدیاتی دا اعلان تھیا، انہیں سارے اپݨے وعدے کنے سارے مکر ڳئے۔ انہیں میاں خضر کوں اٹھا کھڑا ہے اتھائیں بیٹ راولی اچ۔ میاں خضر کوں اٹھا کھڑا ہے، ریاض میاں ہی ڳیا تے میاں فیض رسول وی اے بائی پاس انہیں کر تے آپ جیڑھا نا اٹھی کھڑا ہے۔ مثال تاں میاں خضر اوں ویلے نواں نواں سیاست اچ آئے، کوئی او کنا کشا نا، ایکوں تیار کر کھڑا ہے۔ جیڑھا نا مکلیں بھئی سر توں اٹھی پئے جانا۔ صرف اور صرف مہینے واسطے بھئی اے جیڑھے کھڑا کریسوں، منتاں شنتاں کریسن تے انہاں کوں یار آکھسوں کہ کݙے کو اساں اے بھی کو ٻلہا ݙتے۔ ایں فلان انہیں، لیکن ایہو کرݨ پئے، ریاض میاں دی سیاست کوں دھچکا لڳ ویسی، میاں فیض رسول دی سیاست کوں لڳ ویسی۔ جیڑھے ویلے الیکشن دا اعلان تھئے بلدیاتی دا، ولا سئیں برادری آ ڳئی، ہاں سئیں ڄلو میاں خضر دو، ایکوں منینے ہیں۔ ریاض میاں ایہا ڳالھ کریندا ہے، او آہدے ریاض میاں ڈھیلا بندہ ہے۔ ریاض میاں جیڑھا نا، ریاض میاں ایہا ڳالھ کریندا، او آہدے یار اساں کیدا مناوݨ ونڄوں ایکوں، مثال طور تے اساں اوندے نال کیا وڳاڑی ودے ہیں، بھئی اساں مناوݨ ونڄوں۔ تے بہرحال الیکشن سارا تھی ڳیا، 2015 دا اعلان تھی ڳیا، 2015 الیکشن آ ڳیا۔ تے اساں ایندے خلاف الیکشن لڑیوسے، تے اللہ تعالیٰ ساکوں کامیابی ݙتی۔ تے بس ایہو کجھ آکھ سڳدے ہیں کہ اللہ انہاں کوں ہدایت ݙیوے۔ تے مزید وی مثال طور تے ہݨ وی اگر الیکشن جیڑھے ویلے آسی تاں ہک ٻئے دے مخالف ہوسوں۔ بیٹ راولی اگر ایݙے ویسی، ماݨکے بھٹے اچ ویسی، تے سجاد خان اونویں وی بیٹ راولی کوں جیڑھا نا اوں رڄائے، ہک سلھ نہیں ݙتی اوں جیڑھا نا۔ اوں حشر نشر کر ݙتا ہے سارے موضع دا جیڑھا نا۔ کوئی اوکوں، بس او، میں کیا آکھاں، کوئی الفاظ کائنی، یعنی کہ اوں ہک سلھ نہیں ݙتی۔ سارے علاقے والے، بیٹ راولی والے پہلے وی اوکوں ووٹ نہ ݙیندے ہن۔ میاں خضر کوں ہی ووٹ کجھ پئے ڳئے۔ لوک جیڑھا نا سجاد خان نے بالکل ݙو ترے دفعہ پہلے وی لڑے کھڑے نا بیٹ راولی الیکشن، ماݨکے بھٹے بیٹ راولی لڑے کھڑے۔ لوک ٻہوں پریشان ہیں بھئی یار تساں ایندے نال نہ کھڑو آ، ریاض میاں کوں آہدن توں آپ کھڑا تھی ونڄ، میاں فیض رسول توں آپ کھڑا تھی ونڄ۔ ایندے نال کھڑے، ایندے نال نہ کھڑو آ۔ لوک غلط القاب ݙیندے ہن ایکوں جیڑھا نا، ایندے نال نہ کھڑو آ، تساں وݙی غلطی کیتی ہے، سجاد خان نال کھڑے تے، اے سجاد خان توں کجھ۔ اور لوکیں دی ڳالھ بالکل صحیح ثابت ہے، الیکشن دے فوراً بعد، ٹھیک ہے، ایں بیٹ راولی نال بالکل ستیلا سلوک کیتے۔ اچھا، بیٹ راولی کیا، موضع ماݨکے بھٹے دی عوام ایندے کنے تنگ ہے۔ ٹھیک ہے، ہک سڑک کوں ترے ترے دفعہ جیڑھا نا کاغذیں ݙکھا ݙیوݨا، پلیاں کوں ݙکھا ݙیوݨا، کرپشن کر کر، کر کر تے جیڑھا نا ایں بندے کجھ ہی کم نہیں کیتا۔ ٹھیک ہے، 5 سال اساں جیڑھا بھڄدے رہ ڳئے ہیں، اینٹی کرپشن ہے، اڳوں پچھوں جیڑھا نا کجھ ہی نہیں بݨیا۔ ہݨ اے ساݙے کنے اختیارات ہئی کائنا، وائس چیئرمین کنے کوئی اختیار کائنا ہئی، نہ ممبریں کنے ہئی۔ بس ایویں جیڑھا نا ہک پھل ہئی، اختیارات کشا کائنا ہئی۔ انہیں بالکل محروم کر ݙتے سارے علاقے کوں بالکل۔ ہݨ ساݙا ایہو ہے کہ ایں دفعہ جیڑھے بلدیاتی الیکشن آندے پئن، چیئرمین دا الیکشن لڑسوں انشاءاللہ۔ میاں خضر ساݙے مقابلے تے ہوسی، لیکن او سݨدا ایویں کھڑے، میاں خضر آہدے میں تاں کوئی الیکشن لڑساں ہی کائنا۔ میں تاں صرف ایہو ہاں کہ میں ݙیہداں میرا مخالف کیڑھا ہے تے میں اوکوں صرف کھلے ہی مروا سڳداں، میں اوکوں ڈھکویساں۔ مثال طور تے او آہدے بس میکوں گودا گیری چاہیدی ہے۔ ساکوں تاں ایہو امید ہے کہ انہیں تاں میاں خضر تے میاں ریاض کٹھے ہوسن، ساکوں تاں ایویں لڳدے۔ تے کیونکہ انہاں دے وچوں انہاں دی گپ شپ ہی لڳدی رہ ڳئی ہے، لے ویندی ہے تے انہاں دی پوری انڈرسٹینڈنگ ہے۔ تے انہاں the candidate میاں خضر اپݨی سیاست ختم کیتی ٻیٹھے، انتقامی کاروائیاں، لوکیں دے پرچے کرا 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 تے ݙو بھرا جو ہن انہیں کوں لڑا گھتے۔ ٹھیک ہے، ہݨ ایندے ککھ نہیں بچا کھڑا۔ ہݨ صرف ایندا کیا ہے، صرف اے آہدے بھئی کہیں طرح ریاض میاں تے ہتھ رکھاں۔ ٹھیک ہے، ریاض میاں کوں پہلے اوندی سیاست مکائی نے، ریاض میاں اپݨی سیاست صفر بٹا صفر کیتی ہے۔ ہݨ فیصلہ کرݨ دی اوندے وچ 1% ہی صلاحیت کائنی۔ شریف بندہ ہے، ٻہوں اچھا بندہ ہے، صرف کیا اوندے صلاحیت کائنی ریاض میاں اچ بھئی فیصلہ عین ٹائم کرݨے۔ او ٻیٹھا رہسی، ٻیٹھا رہسی۔ ہݨ میاں خالد دا الیکشن تاں مثال دے طور تے ہک میں مثال ہے نا، اتنا بندے دی کمزور قوت فیصلہ ہے نا۔ 2013 دا الیکشن ہے، میاں خالد، میاں اقبال ہوݨی، میاں شمیم ہوݨی، سارے میاں فیض رسول، سارے ایندو ویندے ہاسے، اللہ دا نام من، فیصلہ کر چا۔ الیکشن سر تے آ ڳئے، ݙو ݙینہاں رہ ڳئے، ترے ݙینہاں رہ ڳئے، فیصلہ تاں کر چا۔ ٹھیک ہے، کیندے نال کھڑنے؟ روزانہ جیڑھا نا گوݙے پکڑی ٻیٹھے ہوندے ہاسے۔ اے ایندے آہدے میرے مطالبات، میرے مطالبات، میرے مطالبات۔ کرینے کرینے، ول رؤف صاحب تک ڳالھ پہنچ ڳئے، رؤف صاحب آ ڳئے، سارے آ ڳئے۔ اخیر ہک ݙینہوار پہلے یا ݙو ݙینہواراں پہلے ہی اعلان کیتا جیڑھا نا میں خالد میاں نال۔ او نہ میاں ملک قصور کوں دا نقصان تھئے، نہ اے جیڑھا نا میاں خالد کوں فائدہ تھئے۔ الیکشن دے فوراً بعد جیڑھے میاں خالد ہریا تاں انہاں آکھیا میکوں ہروایا ہی خالد میاں ہے۔ میاں ریاض ہروائے۔ خالد میاں انہیں اے شروع کر ݙتی کمپین۔ انہاں آکھیا وقت فیصلہ کریندا، میں شاید جیت ونڄاں، ٹھیک ہے۔ او ول کیا کیتے نے، انہیں آکھیا اے سارا سب کنے وݙا جیڑھا نا نقصان ہی کیتے، او ول ہیندے پچھوں پئے ڳئے، ٹھیک ہے۔ ہݨ کیا تھئے، اݙو ملک اصغر نال باسط شاہ نوں قسم چا تے ݙتی کھڑا ہئی۔ باسط شاہ کوں آکھی کھڑا ہئی میں تیݙے نال کھڑساں۔ او ہک کوئی مسئلہ ہئی ڈکیتی دا، میاں سجاد مامے ساݙے دی کار چوری تھی ڳئی تے اتھاں ڳئے جیڑھا نا میاں فیض فرید صاحب، میاں پنوں صاحب، او تے میاں ریاض صاحب، انہیں باسط شاہ کوں قسم چا ݙتی ہئی بھئی جیڑھا نا خالد میاں کوں جیڑھا نا اساں وݙا کائنی، اساں آپ وݙے ہیں۔ 2013 کنے پہلے انہیں توں ساکوں ایہو کر۔ اوکوں باسط شاہ کنے کم شم گھندے رہ ڳئے، کریندے رہ ڳئے۔ جیڑھے ویلے الیکشن آیا، باسط شاہ انہاں ڳولیندا رہ ڳئے۔ اے کہ جیڑھا نا، جیڑھا میاں خالد ڈگی جان، ݙوہیں۔ او باسط شاہ کوں وی پتہ لڳ ڳئے بھئی جیڑھا نا، اے کہیں کم دے کائنی۔ باسط شاہ ایندے بعد سلیم اصغر کوں پروٹوکول ݙیوݨ پئے ڳئے، میاں سلیم اصغر کوں۔ اڄ ݙیکھو، میاں سلیم اصغر ٻہوں وݙے یعنی رئیس ہن، ٹھیک ہے، منینے ہیں، انہاں دے رقبہ سارے مکوال کٹھے تھی ونڄن، انہاں دا رقبہ والی ڈھیر ہے، ٹھیک ہے، لیکن سیاست وچ او کائنا ہن، ٹھیک ہے، سیاست وچ او ہن میاں خالد دے پچھوں ہن، ٹھیک ہے، جیویں آہدے ہن میاں پنوں آہدا ہے او پچھوں امام دے اللہ اکبر، ٹھیک ہے، انہاں دے اتنا وݙے رقبے ہوݨ دے باوجود سیاست وچ کائنا ہن۔ جیڑھے پیر باسط شاہ کوں انہاں دھوکا ݙتے، تو انہیں کوں میاں سلیم اصغر کوں دھوکے او جھل جھل تے انہیں پیر باسط شاہ دو ڈائریکٹ تھی ڳئے۔ پیر باسط شاہ جیڑھا نا انگل پکڑ گھدی ہے میاں سلیم اصغر دی۔ الیکشن ݙیکھو تساں، بلدیاتی الیکشن، او چیئرمین بݨ ڳئے، اڄ او ایم پی اے دا امیدوار ہے، کمپین انہیں دی جاری ہے، ٹھیک ہے۔ او کیں مثال طور تے پیدا کیتے؟ او ہنیں دی نفرت کنے پیدا تھئے، تاکہ او ہنیں دے پچھوں ہوندے ہن، ہر ویلے انہیں دے ہر کم وچ پچھوں ہوندے ہن۔ تنگ تھی تے جیڑھا نا میاں سلیم اصغر، اڄ میاں سلیم اصغر دا ناں ہے۔ میاں اوندے ݙیکھو، تساں اوندے ایکٹیویٹیز ݙیکھو، ہردا ہی نہیں انہیں کنے، قطعاً نہیں ہردا۔ او اوندے مثال طور تے، اچھا، او وی سیاست کریندا پئے، کوئی انتقامی کارروائی کائنی، لوکیں دے کم کرے کیتی پئے۔ اچھا، اڄ اپݨا نام روشن کیتی پئے، باسط شاہ مثال طور تے خوش ہے، اوکوں ووٹ چاہیدے ہن، اوکوں ووٹ والا بندہ مل ڳئے۔ ٹھیک ہے، اے کم کرویندے ہن، اتھاں اگر باسط شاہ کوں بلیک میل کرن، باسط شاہ انہاں کوں بڑا پروٹوکول ݙیندا ہئی۔ باسط شاہ دا ہک خالد میاں جیڑھے ویلے اتھاں وزیر اعلیٰ آوے، جیڑھا کوئی آوے، خالد میاں پہلے بیٹھا ہوندا ہئی۔ ٹھیک ہے، او خالد میاں سائیڈ تے تھی ڳئے، ہݨ میاں سلیم اصغر، ہݨ میاں سلیم اصغر تے پائے دا بندہ ہی کائنی، ٻیٹ راولی اچ مکلیں اچ کوئی کائنی، اوندی سیاست سب کنے اتے ویندی پئی ہے۔ میں ہے کہ سردار عون حمید نال تساں کھڑے وے، تے پہلے تساں ملک کسور نال آندے آوے، اے وجہ کیا ہے؟ تے ݙوجھا اے ݙسیسو کہ سردار عون حمید دی سیاسی کیریئر کیویں ویندا پئے؟ سردار عون صاحب ٻہوں شریف بندہ ہن، ٹھیک ہے۔ الیکشن اساں ملک کسور نال کھڑے ہاسے، ملک کسور ساکوں کم کرویندے صاحب، ذرا اساں ساݙے تعلق ہن میرے نال، سردار عون نال، یعنی کہ آوݨ ونڄݨ ہی۔ پہلے دا وی ابو نال سردار شاکر دا بڑا تعلق ہے۔ ابو کوں ہج نال آہدے بھئی جیڑھا نا توں ووٹ ݙے سانوں، سانوں ووٹ ݙے۔ لیکن جیڑھا نا انہیں باسط شاہ، عباس ڈوگر تھی ڳیا، اوندے وی بڑے اچھے، لیکن ابو آکھے نہیں، اساں کم کیتی کھڑے ہیں ملک کسور کنے۔ تھوڑے بندہ احسان ہوندے، اساں او نہیں، میرا بندہ فصلی بٹیرا نہ ہووے۔ ہݨ تساں بݨدے جو پئے وے، پی ٹی I دی ریلا ہے، اساں اوکوں چھوڑیندے نہیں۔ ہاں، البتہ اڳلے الیکشن کوں بعد دی ڳالھ، اے الیکشن انہاں کنے کم شم کیتی کھڑے ہیں، اساں ایویں اچھی ڳالھ نہیں، اساں ووٹ اوکوں ݙیسوں۔ اساں ول ووٹ ہی ملک کسور کوں ݙتا، لیکن الیکشن دے فوراً بعد ݙیکھو جیت ڳئے، عون حمید جیت ڳئے، اوں ساکوں ٻہوں عزت ݙتی ہے، ٹھیک ہے، ول ابو کوں ٻہوں عزت ݙیندے ہن، ساکوں عزت ݙیندے ہن۔ اوندے بعد ابو دے فوتگی دے بعد میکوں پرسنلی طور تے جیڑھا نا انہیں آکھیا بھئی توں جیڑھا نا این تھی سیاست وچ، ٹھیک ہے، سارے علاقے کی میاں خضر ہے، میاں خضر کنے عوام تنگ ہے، انتقامی کارروائیاں اتنا کتنا زمین دے قبضہ، میں تو نہیں آہدا، پر ہݨ زبان زد عام ہے۔ مثال طور تے ہی ڈمر والا مسئلہ جیڑھا ہے، حنیف ڈمر والا، زمین دے قبضہ، ہݨ مسئلہ تھئے ول شودے کوں فیر ہی لڳے، ٹھیک ہے۔ سب تو بڑا افسوس ہے بھئی ساݙے مثال طور تے کم نہ کرے ہا تے ایں نوبت تک نہ آوے ہا۔ بے شک او میرے تے بدظن ہن، بھئی یار ناراض میرے تے ہن۔ اڄ جیں فیر مارے انہیں کوں جیڑھا کجھ کیتے، ہسپتال اچ پہنچائے، ایں سیاست کوں جیڑھا کیتے، حنیفہ ڈمر تھی ڳیا، اوندے نال انہیں پیچ اپ کر گھدے، انہیں دی صلح ہے، او مڳی مثال توں جیویں جیویں مسئلے مسائل ہن، میرے نال اے مثال طور تے ناراض ہن، میں کوں کراں، ووٹر اے جیڑھا حنیف ڈمر ہے، انہاں دا ووٹر ہے۔ ساری زندگی ہی او انہاں ہنائیں دا ووٹر رہ ڳئے، کݙہیں ساکوں ابو کݙہیں ووٹ نہیں ݙتا ہوں۔ اچھا، ہوندا ووٹر ہی ہنائیں دا، سپورٹر ہی ہنائیں دا، زمین دے قابض ہی اوہو ہے۔ ٹھیک، انہیں ونڄ تے قبضہ کیتا، اے ساݙا کوئی کم ہے؟ اے بھئی ہݨ کوئی بندہ جو نظر نہیں آیا بھئی نیاز رسول کروائی کھڑے۔ بس ٹھیک ہے، نیاز رسول کروائی کھڑے، تیکوں فائر اوہو مروائی کھڑے، تے جی بسم اللہ، توں ثابت کر، میں کہیں انکوائری تے ڳیا ہاں، کتھیں ڳیا ہاں۔ بہرحال، اے بندہ کہیں دلائل تے ڳالھ کریندا نہیں۔ میاں خضر صاحب دی سیاست ہے دھمکی آمیز، ٹھیک ہے، کوئی مثال دھمکی ݙے ݙیوݨی، ٹھیک ہے، بدمعاشی کرݨی، بندے کوں بندہ نہ سمجھݨا، ٹھیک ہے، اپݨے آپ کوں کوئی چیز سمجھݨا، ٹھیک ہے، میں ہک ٻہوں وݙا ہک مثال طور تے بندہ ہاں، باقی سارے چیونٹیاں ہن، میں ہی دنیا تے کائنات تے انسان ہاں، باقی سارے چیونٹیاں ہن، میں جیڑھا نا حکمران ہاں، باقی سارے میری رعایا ہووے، ٹھیک ہے، اے جھائیں جی ٹیون ہے، ٹھیک ہے نا۔ ہݨ آہدا ودے، آہدے میں رہساں حکمران، پر میں الیکشن میں لڑدا ہی نہیں۔ ہݨ ݙیکھو، ہݨ جیڑھا آ کے میں پتہ نا میکوں ووٹ تاں ملسن کائنا، ہݨ ریاض میاں دے سر تے پڳ ودے رکھدن، ٹھیک ہے، بھئی توں اڳوں آ ونڄ، ٹھیک ہے، تے لیکن عوام بھی سمجھدار ہے، ٹھیک ہے، اللہ خیر کریسی۔ عمران خان دی موجودہ جیڑھی سیاسی حکمت عملی ہے، ملک دے اتے معاملات جیویں چلدے پن، مہنگائی دا طوفان ہے، اے او اڳوں آکھدے بھئی گھبرانا بھی نہیں ہے، ٹھیک ہے، نہ گھبراوݨ ݙیندے، نہ چیزاں سستیاں کریندے، ہتھوں روز بروز اضافہ ہے، ایندے تے تساں کیا؟ ڳالھ اے ہے کہ ہݨ اے ڳالھ اتنی ٹیکنیکل ڳالھ ہے نا، ہݨ اساں مثال طور تے ایں سچویشن which پھس ڳئے ہیں، عوام پھس ڳئی ہے، ہݨ 3، 3.5 سال تھی ڳئے عمران خان دی حکومت کوں۔ ہݨ اتنے قرضے ہن ملک تے، اتنے قرضے ہن۔ ہݨ ݙیکھو، I am F نال ڈیل تھیندی پئی، I am F دی ڈیمانڈ ہے بھئی روپیہ کوں ڈی ویلیو کرو، 200 مثال طور تے گھن ونڄو، ڈالر کوں جیڑھا 200 تے گھن ونڄو۔ ہݨ اگر انہیں اے ڈالر کوں جیڑھا نا ڈی ویلیو نہیں کریندے، تے او I am F آہدے میں قرضہ نہیں ݙیندا۔ ٹھیک ہے، قرضہ میں ہیں شرط ݙیساں، تساں مہنگائی کرو، تساں بجلی مہنگی کرو، تساں جیڑھا نا جیڑھے جیڑھے امپورٹ ایکسپورٹ، جیڑھے جیڑھے تساں مثال طور تے ٹیکس which اضافہ کرو، تساں جیویں کیویں کرو، اگر تساں پیسے گھنݨے ہن ساݙے کنے، ڈالر گھنݨے ہن، تساں ہک کم کرو، تساں جیڑھا نا مہنگائی کرو۔ ٹھیک ہے، مہنگائی کیوں؟ انہیں کوں چاہیدا بھئی ساکوں واپس پیسے کیویں ملسن؟ ساکوں پیسے ایں طریقے واپس ملسن، تساں بجلی مہنگی کر ݙیو، ٹھیک ہے، گھیو مہنگا تھی ویسی، گندم، مثال ایکسپورٹ امپورٹ دے ہک قسم دے انہاں دے ہک ٹیکنیکل ایشو۔ ہݨ اگر اے انہیں کنے پیسے نہیں گھندے تے ملک دیوالیہ تھیندے، انہیں کنے تنخواہیں دے پیسے کائنی۔ ٹھیک ہے، اگر گھندن، ٹھیک ہے، صاف ظاہر ہے مہنگائی آسی۔ ول بندہ آکھے نا عمران خان کیتی بیٹھے، عمران خان نہیں کیتی بیٹھا۔ ٹھیک ہے، اے جیڑھے سارے قرضے ہن نا پچھلے حکومتاں گھن ڳن، مثال 70 سال کنے، اچھا، او ہوندی وجہ کنے اتنی مہنگائی ہے۔ میں تاں آکھساں مثال طور تے عوام جیڑھا نا، اے 70 سال دے سارے مسائل، ملک دے مسائل ہن نا، اے 3 سال حل نہیں تھیندے۔ ہک ٻئی ٹرم عمران خان کوں جے تک نہیں ملدی نا، 5 سال، او تک مثال طور تے مسائل حل نہیں تھیندے۔ تہاکوں لڳدے کہ ہک ٹرم which بندے بچسن باقی؟ میری ڳالھ سݨ نا، اے پہلے نواز شریف تے زرداری تے اوں پارٹی جیڑھا کجھ کیتے نا، بندے اݙو بچ ڳئے، بندے اتھوں ہی بچ پوسن۔ بلدیاتی الیکشن وچ تہاݙا کردار کیا ہوسی؟ کیا الیکشن دے اتے تساں فوکس کریندے پئے وے یا حالی دیر ہے؟ تہاکوں کیا نظر آندے؟ بلدیاتی الیکشن دے حوالے نال اساں کمپین شروع کر ݙتی ہے سئیں۔ سردار صاحب جلسہ وی رکھوائے وچوں، تے انشاءاللہ اساں کمپین جاری ہے۔ بلدیاتی الیکشن، اے کوئی سمجھ نہیں آندی پئی بھئی کیڑھا نوٹیفکیشن پچھلے طریقے نال تھیسی یا اے موضع وائز تھیسی، لیکن ساݙی تیاری انشاءاللہ شروع ہے۔ انشاءاللہ اساں سردار عون حمید ڈوگر دے نال، دے پینل نال انشاءاللہ الیکشن لڑسوں اور انشاءاللہ اساں کوں امید ہے انشاءاللہ کامیابی حاصل کریسوں۔ اچھا سر، اڳلا الیکشن جیویں جیڑھا آسی، او تاں علاقائی قابلیت دے اتے آسی، جیڑھا بندہ جتنی علاقے وچ علاقے دے محرومین دا خاتمہ کیتی کھڑا ہوسی۔ تساں کوئی ایندے متعلق کیا ویژن بݨایا ہویا ہے کہ علاقائی محرومیاں جیڑھے ہن، او کیویں ختم کریسو یا کوئی کتنی ختم کیتے ہن، ایندے بارے تساں؟ علاقے دے محرومیاں سئیں ختم نہیں تھی سڳدیاں۔ میں آکھیا سئیں، جیکوں ووٹ ݙتے عوام، اوہو جیڑھا نا ناکارہ ثابت تھئے۔ ٹھیک ہے۔ ہݨ مثال طور 15 سال پہلے عوام ملک اصفر کوں ووٹ ݙتے، ٹھیک ہے، اوں لمیٹڈ رہ ڳئے، سارے علاقے کوں مثال طور تے اپݨے گھر کوں کم کروائن، باقی علاقے کوں آکھے یار اے علاقہ صحیح کائنا، ووٹ اݙوں گھندا رہ ڳئے، جتیندا رہ ڳئے۔ ہݨ سردار صاحب کوں عوام منتخب کیتے، ہݨ 18 کروڑ دی، میرے 78 کروڑ دی پہلی گرانٹ وزیر اعلیٰ صاحب ݙے ݙتی۔ سردار صاحب ساݙے علاقے دے محرومیاں دور کریسے، بڑی تیزی نال کم کرویندے پن۔ اے جیڑھے 15 سال اے کم کرݨ تھئے ہن، ملک اظفر نہیں کروا سڳیا، اے میرے خیال تے 5 سالاں اچ کرویندے۔ تے اگر اے کروا ڳیا، جیویں مثال طور تے اعلانات کیتے نے تے جیویں مثال طور تے انہیں دی ہک ورک ہے، اگر اے ایں طریقے نال چلدے رہ ڳئے تاں میرے خیال تے کلین سویپ کر ویسن اور انہیں دے مد مقابل ووٹ منگݨ دی پوزیشن اچ کائنا ہوسی انشاءاللہ۔ اچھا، اے آخری سوال ساݙا ہے تہاݙے کولوں کہ تساں اے ݙسو کہ جیڑھی تہاݙے اپݨے موضع دے ݙو وستیاں ہن، ہک وستی ودھیں تے ٻئی وستی چارݨ والا۔ انہیں دے اتے سالہا سال توں ہر، یعنی کہ جیڑھے الیکشن بلدیاتی ہوون، بھاویں وݙے الیکشن ہوون، بھاویں چھوٹے الیکشن ہوون، بھاویں لمے دے، بھاویں ابھے دے، بھاویں وݙے حکومت، فوجی حکومت دے ہوون تے بھاویں عوامی حکومت دے ہوون، تے ہر ایندے اتے وعدے کیتے ڳئے ہن۔ ہݨ اے وستیاں ݙو بچیاں پئن۔ ہیں دفعہ وی سردار صاحب وعدہ کیتا ہویا ہے۔ کیا تہاکوں انہیں وستیں دے اتے بجلی آندی نظردی ہے؟ اساں کتی دفعہ سروے کرایا، ملک اظفر ساکوں آہدا ڄلو سروے کرو بھئی، انہیں دا، وستی چارݨ دا، ودھیں دا، اے تاجی والی ساݙی وستی ہے، نواں ہے، ایݙے موہاݨے ٻیٹھن، جیڑھا نا، اے ساکوں اتھاں ساݙے درکھاݨ ٻیٹھن، انہیں دی بجلی کائنی۔ اچھا، ایویں بودلے تے وی ٻیٹھن مارکا۔ اچھا، ساکوں ہر دفعہ ڄلو جیڑھا نا، اے ٹیم آ ڳئی ہے، ڄلو سروے کراؤ۔ اساں بھڄ پوندے ہیں، ٹھیک ہے۔ ادھر اگر مڳی پیراں دی وستی ہے کہ اتھاں بجلی کائنی۔ اساں وݙے سروے کرن، تھک پئے ہیں مانا، سروے کریندے کریندے، او ایݙو ای موٹر سائیکل بھڄیندے، ایݙو ای بھڄیندے، او وی ٹیم آ ڳئی، او وی۔ اچھا، پھکا جی نال تھی بندے آہدن، یار ݙیکھ یار، اے ساکوں ڈرامہ پڑے، الیکشن نزدیک آوے، اے سروے کرن۔ ہݨ ساکوں اعتبار اٹھی ڳئے، ہݨ کوئی ساکوں آ تے کھمبے ݙکھاوے، تے ول اساں آکھسوں، یار ٹھیک ہے، ڳالھ ٹھیک ہے۔ سردار صاحب کن ݙو چار دفعہ میرا آئی اتھے، میں یار نوکری ݙیو یا کوئی بجلی والا۔ او آہدن بجلی والا تاں ہے وفاقی کنے۔ میں کوشش ہݨ کریساں، ݙو چار وستیاں کوں بجلی ݙیسوں۔ سردار صاحب اوں تقریر وچ آکھے نے، ساݙے چینل تے وی تقریر انہاں دی کھڑی ہے۔ اوندے آہدے پن بھئی میکوں ضلع دے وچ سب توں جیڑھے ایم پی ایز ہن، سب توں زیادہ فنڈ میکوں ملدے پن۔ تے اگر فنڈ انہاں کوں زیادہ ملدے پن تاں کم وی تاں زیادہ ہوݨے چاہیدے ہن۔ تاں ایں علاقے وچ تاں انہیں 3، 3.5 سال دے وچ کوئی ہک ایہو اعلان تھئے سڑک دا، اے تہاݙی موضع بیٹرا والی دا۔ تاں اگر تہاکوں کیا نظردے کہ انہیں کوں اتھاں کہ انہیں اڳلے 1.5 سال دے وچ اے مسائل زیادہ توں زیادہ حل تھیندے ہوئے نظر آسن؟ کیونکہ ہݨ تاں تساں باقاعدہ اعلان کیتے اور بلدیاتی الیکشن دے تساں آغاز وی کیتے ہوئے۔ ہݨ جیویں میں وچوں ڳیا میاں خرم شہزاد مکوال صاحب دا کر آیا انٹرویو، تو انہیں اپݨے بالکل انہیں ݙسایا کہ بھئی کوئی وستی ایسی کائنی جیڑھی ساݙے یونین دے وچ کوئی جیندی بجلی نہ ہووے اور ٹرانسفارمر دی جنہیں اپ گریڈ نہ کرایا ہوون اساں، جیڑھے کوئی وستی، حالانکہ ݙوجھی یونین کونسلیں دا وی ݙسیندے پئے ہن کہ بھئی اتھاں کی ساݙے منصوبے چلدے پئے۔ تاں میکوں تاں لڳدے کہ اگر او ہک اگر کم کریندے پئن تاں اتھاں تہاکوں مل کے اتھاں کہ انہیں دے محرومیاں دے اتے کم بالکل کرݨا چاہیدا ہے۔ دل تاں آہدے سئیں کریسوں سہی، لیکن ڳالھ اے تساں کریندے پئے ہو ڳالھ میاں سلیم اصغر دی، اوندے اتوں اے پیر باسط شاہ دا ہتھ۔ پیر باسط شاہ ایم این اے ہن، ٹھیک ہے، ہولی سولی ہن، ٹھیک ہے۔ او وفاقی، ہک مثال طور تے ہک ادارہ وی وفاقی ہے، سبجیکٹ we وفاقی ہے، اوں دے تھرو اوندا کم تھیندے پئن۔ مثال طور تے بجلی والے جیڑھے کم ہن، اے جیڑھے بجلی والے کم ہن نا، اے کوئی ایم این اے کرویندا پئے۔ لیکن ایم پی اے صاحب ساکوں آکھے ایں دفعہ ݙو چار وستیاں بیٹ راولی اچ ݙیسوں، کریندا پئے، اے وی کجھ کم کریندا پئے بجلی والے۔ باقی تساں آہدے پئے نا اے بھئی ہݨ ایندے تساں کوں کم نظر نہیں آئے پی پی 276 دے۔ تساں ایہو ݙیکھو شاہ جمال اچ ونڄو، شاہ جمال اچ گنگوئی پوری۔ میں موضع دی ڳالھ کیتی ہے کہ اچھا، ساݙے موضع دی ڳالھ کیتی۔ ساݙے موضع اچ انشاءاللہ سولنگاں شولنگاں لڳیاں۔ سولنگاں شولنگاں دے حد تک جیڑھا نا کئی وستیاں کوں جیڑھا نا سولنگاں لڳیاں ڳیاں۔ تے ہݨ جیڑھا نا اے مین پروجیکٹ اے ملیا ڳیا، جیویں 4 کروڑ دا اے پروجیکٹ ہے، 13 کروڑ دی اے سڑک ہے، ٻہوں وݙے پروجیکٹ ہن۔ اگر اے مل ونڄن تاں جیڑھے کم کمپلیٹ تھیسن، ولا مثال طور تے بندہ آکھسی یار اے ہاں، ٻئے کم تھیسن، اے کم ٻہوں ضروری ہن۔ اگر اے تھی ڳئے تے ایں سارے علاقے دی محرومی کافی حد تک۔ اچھا سر، تساں ایں ساݙے چینل دے تھرو اپݨے کارکنیں کوں، اپݨے جیڑھے تہاݙے دوست احباب ہن، انہاں کوں کیا پیغام ݙیسو؟ سر، میں ایہو پیغام ݙیساں کہ ہک تاں ایں چینل ساݙا وسیب the channel ہے، سرائیکی چینل ہے، ایکوں جیڑھا نا ایندی بھرپور حوصلہ افزائی کرن، سبسکرائب کرن چینل کوں۔ تے باقی میں اپݨے ووٹر کوں آکھساں کہ تساں دل چھوٹا نہ کرو، ٹھیک ہے، اساں انشاءاللہ ہر ویلے حاضر ہیں تہاݙے کم واسطے۔ میرا فون نمبر وی ہر لوکیں کنے ہے پیا، انشاءاللہ کوئی انتقامی کارروائی کریسی، انشاءاللہ اساں اوندے سیسہ پلائی دیوار بݨ تے ایندا انشاءاللہ دفاع کریسوں۔ انشاءاللہ سردار صاحب نال ساݙی بالکل ہݨ جیڑھی ملاقات تھئی ہے، انہیں آکھیا بھئی تساں بالکل نہیں گھبراوݨا۔ تے میاں صاحب تھی ڳئے، بھاویں سے سردار سجاد خان صاحب تھی ڳئے، انہیں جیڑھی انتقامی کارروائی دا انہیں جیڑھا نا ہک اکیڈمی کھول گھدی ہے، انہیں کوں داخلہ گھنݨا چاہیدا ہے۔ انتقامی کارروائی گھنݨی ہے، میاں خضر کنے تے میاں سجاد خان بھٹہ کنے داخلہ گھن گھنے۔ تے اتھوں سکھ آسی بندہ۔ تے ٻہوں سارے جیڑھا نا ان لوکیں کوں، بڑے اپݨے قابل شاگرد پیدا کریندے پن ایں اکیڈمی اچ۔ تے میں سردار صاحب آکھیا، تساں ایں جیڑھا نا پریشان نہیں تھیوݨا، ایں اکیڈمی کوں جیڑھا نا انشاءاللہ بمب نال اݙا چھوڑیسوں انشاءاللہ۔ بمب کیڑھا ہے؟ بمب ہے ساݙی شرافت دا۔ انشاءاللہ اساں ایں انتقامی کارروائی دے خلاف جیڑھا نا دفاع کریسوں، اساں کھڑے ہیں انشاءاللہ۔ اے جنہیں کوں انہیں جیڑھا نا، اے ہک ٻہوں زیادہ ڈپریس کر تے رکھ ݙتے پورے علاقے کوں، جیڑھا نا ہک بھرا ݙوجھے بھرا دے گریبان پکڑی کھڑے۔ ٹھیک ہے، صلح کراوݨ دی بجائے اے انہیں کوں ٻیا آہدے توں ابے تھاݨیدار کنے جل پیا، ابے کوں توں ابے کنے جل پیا۔ ٹھیک ہے، ݙوہیں کوں کھلے مروا تے ول آہدے آ ہویا تے تیرا راضی نامہ کرا ݙیواں۔ ول او بعد ہے، او ٻا مٹھائی چا ݙیا، توں وی مٹھائی چا ݙیا۔ اللہ اللہ خیر صلا۔ بعد رات کوں اتھیں مچھی کھاندن۔ اللہ، او جیڑھا نا میاں صاحب دے بلے بلے تھی ویندی ہے۔ تے بڑا اچھا کم کریندے پن سائیں۔ اساں اپریشیٹ، کیا بات ہے میاں صاحب دی۔ سائیں، مہربانی سائیں، تساں اپݨا قیمتی وقت ݙتے۔ آخر تے ناظرین، تہاکوں اساں ایہو التجا کریسوں، درخواست کریسوں کہ جیڑھا تساں اے انٹرویو ݙٹھے، اے ہک سیاسی انٹرویو ہا۔ ایندے متعلق انہاں دی اپݨی رائے ہئی۔ ساݙا سوال کرݨا بݨدا ہا، انہاں دا جواب ݙیوݨ بݨدا ہا۔ انہاں دے جواب انہاں دے اپݨے ہتھیں وچ ہئی، ساݙا سوال ساݙے ہتھیں وچ ہئی۔ تے تساں مہربانی کریسو کہ جیڑھے کمنٹ کریندے ویلے تلے لحاظ ضرور رکھسو، کیونکہ جیڑھا بندہ جیڑھی فیملی نال تعلق رکھدے، جیڑھی زبان او گھر وچ الیندے، جیڑھا اپݨے دھیری بھیݨ کیتے استعمال کریندے، او ٻنہیں کیتے وی او استعمال کریندے۔ کیونکہ اڄ دی سیاسی گہما گہمی دے وچ لوگ ناچاقی یا ایسے بے تحاشا، ایسے غلط الفاظ استعمال کریندن جیڑھے نہیں کرݨے چاہیدے۔ کیونکہ جیڑھے ویلے تساں اڄ کمنٹ کریسو، اے میاں صاحب دے سوالات دے اتے انگل اٹھیسو یا انہاں دے جیڑھے جوابات ہن، انہاں دے اتے مسائل تساں اپݨے الفاظ نال پیش کریسو، تاں کل کوں تساں اے یاد رکھو کہ کل کوں تہاݙے لیڈر وی ہیں کہ مائیکروفون نال اپݨے جوابات ݙیوݨن، تے ول انہیں دے کارکن نہ تیار تھئے ٻیٹھے رہن کہ ول انہاں دی واری آوے تے ول اساں مندے ݙو چھک چھک گھنوں۔ تاں مہربانی کریسو، میں تاں اے آخر توں ایہو آکھساں کہ حلالی او ہوندن جیڑھے اپݨے پیو ماء دی عزت بچویندن اور اچھے اچھے کمنٹ کریندن۔ کمال مہربانی۔